التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیہقی، بسم اللہ الرحمن الرحیم۔ بحرمت بسم اللہ الرحمن الرحیم۔ بعظمت بسم اللہ الرحمن الرحیم۔ بفضل بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، یا حسین ابن علی ادرکنی، ادرکنی، ادرکنی۔ لی خمسۃ بحق مظلوم۔ خدایا جو حاضر ٻیٹھن، گناہ معاف فرما۔ کوشش کرو، آمین بلند آواز نال آکھسو۔ خدایا بانیان دا فرش عزا وچھایا، اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ آمین صرف وہ بندہ آکھے جیڑھا اللہ دا اور 14 دا محتاج ہے۔ میں دعا تہاݙے واسطے پیا منگوینداں، کوشش کرو آمین بلند آواز نال آکھسو سارے۔ خدایا جیڑھا جیڑھا بندہ جس جس جگہ توں ذکر پاک اچ جتنے وی قدم چل کے آئن، خدایا انہاں دا ٹرایا اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ بے اولاداں نوں اولاد نرینہ عطا فرما۔ بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ بالخصوص میرے بابا حاجی ناصر عباس نوتک کوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ خدایا جیڑھے مومن مجلس اچ آ کے پچھوں ٻہہ راہندن، پچھوں ٻہہ ویندن تے اڳاں نہیں آندے، خدایا انہاں کوں اڳاں ٻہݨ دی توفیق عطا فرما۔ اساں سارا مومناں دی پہلی اور آخری دعا، حجت خدا امام زمان دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے سارے رل کے بآواز بلند صلوات پڑھو۔ ایویں صلوات ہی پڑھدے ہو تے ہک ہک قدم اڳاں تھیندے ہو۔ تہاݙے نال اٹھیو، بڑی مہربانی۔ بزرگ بے شک ٻیٹھے رہون، جوان اٹھیو۔ بسم اللہ، اگر تساں وی کوشش کر سڳدے وے دیوار دی ٹیک اتھے آ ونڄو۔ بڑی مہربانی ہوسی، ماحول بݨ ویسی، بہتر ہو ویسی، میں توں بعد پڑھݨ والاں واسطے۔ نعرۂ تکبیر۔ جیویں خالق دا نام بلند ہے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آخری بندے تک ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ جتنا زیادہ دل اچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ بولݨ خیال والے ہو، ساراں دے بارے ایویں پڑھدے ٻیٹھے ہو یا میݙے تے خصوصی کرم نوازی ہے؟ ایسی صلوات پڑھو کہ مشہد امام رضا بادشاہ دا حرم یاد آ جائے۔ اللہ۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا جنة للمؤمنين والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد۔ قسماً ببغداد والهديم وزمزم وراق الصوت والسمع إنا إلى بغض الوصي علامة مكتوبة على الجباه، على الجباه۔ جے تک سارے نہ ٻلیسن ایہو پڑھساں، على الجباه، على الجباه، من لم يبال في البرية حيدرا۔ بڑی مہربانی۔ مولا سلامت رکھے، مولا وسدا رکھے۔ اگر اجازت ݙیو، ترجمہ کر چھوڑاں۔ ذرا پچھلے ٻولے تہاݙے نال آسے۔ کوشش کرݨی ہے۔ سر اوندا ہلے جیندی زبان نہ ہووے۔ قسماً ببکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ ذرا کوشش کرݨی ہے سئیں تہاݙے نال۔ قسماً ببکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ اے میں نہیں پیا آہدا، اہل سنت دے امام شافعی پئے آہدن، والحطیم، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے، میکوں اس دی قسم۔ وت قسم پئے کھاندن، میں قسم ہے آب زمزم دی عزت و احترام دی۔ اتنیاں قسماں کھا کے اہل سنت دے امام شافعی پئے آہدن، جݙاں نیزے برابر سورج ہوسی، اللہ دی پوری کائنات میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے تے لکھا ہویا ہوسی، دشمن علی پیا آندا ہے۔ بڑی مہربانی سر، مولا سلامت رکھے، مولا وسدا رکھے۔ اگر اجازت ݙیو، ہک ݙو ڳل فضیلت دی تے دو جملے مصائب دے۔ فرمان سݨوا ݙیواں سئیں؟ کوشش کرو ذرا، تساں نہ ٻولیسو تاں کوݨ ٻولیسی؟ ہݨ ݙوہیں کم میݙے تے نہ چھوڑو، بھئی پڑھاں وی میں تے سݨاں وی میں۔ امام صادق دا فرمان ہے، اللہم صل۔ ہک بندے پچھا، مولا، اے جیڑھا بندہ تساں 14 دی فضیلت تے ٻولے، تساں 14 اس بندے نوں کیڑھا اجر ݙیندے وے؟ معصوم مسکرا کے آہدن، اس دا اجر کائنات دیاں ساریاں نیکیاں توں ڈھیر ہے۔ انہاں خیال آلیو، الحمدللہ مجلس دی زینت لوگ میݙے سامݨے آئے ٻیٹھے وے۔ ایہو اشارہ میں کرݨا ہے تے قدر آپ کرے۔ سائل لے کے آہدے، مولا تے اجر ݙیندے کتھاں ہو؟ معصوم اشارہ کر کے آہدے، جتھاں کلھا توں ہوسیں، ٻیا اوندی ذات ہوسی۔ مولا جگہ دا نام، جگہ دا نام ہے قبر۔ مولا قبر اچ کیوں؟ اے بندہ تے اتھاں اوکھا تھیندے، گرمی اتھاں، سردی اتھاں۔ اسے جملے تے میکوں پتہ لڳ ویسی کیڑھا بندہ جیندا ذہن مجلس اچ تے کیڑھا اپݨے خیالاں اچ ٻیٹھے۔ گرمی اتھاں، سردی اتھاں، رات ݙینہہ اتھاں، قبر اچ کیوں؟ چھیویں امام دے چہرے تے ہلکا جیہاں جلال آئے، معصوم دی آواز پئی آندی ہے، میں اس زبان دا ضامن ہاں، جیڑھا بندہ اتنا اچا ٻولیندا ہووے، بھئی 70 قدماں تے ویندا ہویا بندہ اس دی آواز کوں سݨے، تیݙو ݙیکھے، علی دی فضیلت اچ پیا ٻولیندے۔ میں چھیواں ضامن ہاں، تعویذ قبر بند تھیسی، نکیرین سوال و جواب کریسن، انہاں دے تلخ سوالاں دا جواب یا میں صادق ݙیساں یا نجف اچ میرا دادا علی ݙیسی۔ بڑی مہربانی سائیں۔ اتھاں ہک جملہ سائیں، فضیلت دا، سماعت فرماؤ۔ خالق دی آواز پئی آندے، میرا محبوب، میں ݙیکھسو تاں میں اڳاں پڑھساں سائیں۔ میرا محبوب احمد محمود محمد اڄ اپݨے بستر تے نہیں سمݨا تے اس کوں خالی وی نہیں چھوڑنا۔ نہیں سمجھ آئی سائیں؟ میں پہلے آکھیا سر اوندا ہلے جیندی زبان نہ ہووے۔ کوشش کرو میرے نال تھوڑا جتنا ٻولیسو، تائید فرمیسو۔ اڄ اپݨے بستر تے نہیں سمݨا، اس کوں خالی وی نہیں چھوڑنا۔ تے خالق کیکوں سماواں؟ خالق دی آواز پئی آندی ہے، اڄ اپݨے بستر تے اوکوں سما جیڑھا سمے تاں محمد نظر آوے۔ جیڑھا سمے تاں، ذرا ٻولیسو میرے نال سائیں، ٻولے۔ جیڑھا سمے تاں، اتنا سوہݨا تہاݙے منہ چوں نام محمد نکلدا، ہک دفعہ ولا آکھو، جیڑھا سمے تاں، جیڑھا سمے تاں محمد نظر آوے، جیڑھا کروٹ تبدیل کرے تاں محمد نظر آوے۔ گلن خیل آلیو، صبح دی مجلس شروع ہے، اتنا سوہݨا جو سݨدے پئے وے، اتنی گرمی دے وچ، چلو وت میں وی اس جملے کوں اس طریقے نال پیارا کر کے کیوں نہ آکھاں۔ خالق دی آواز پئی آندی ہے، میرا محبوب اڄ اپݨے بستر تے اوکوں سما جیڑھا سمے تاں نبی ہووے، اٹھے تاں علی ہووے۔ بڑی مہربانی۔ بہت مہربانی سائیں۔ رسالت مآب خود اعلان فرمایا، حضرات، ہک ضروری اعلان سماعت فرماؤ۔ اے میرے دوستو، میرے ݙیکھے زندگی دے نازو بھی، اے میری خدمت گزارو، اے میرے غلامو، اڄ کوئی ہے جیڑھا میں محمد دے بستر تے سمے؟ ہزاراں دی تعداد وچ بندے اڳاں آئے، یا رسول اللہ، نوکر حاضر، غلام حاضر، سمجھ آندی پئی سائیں؟ ٻانھا حاضر، خدمت گزار حاضر۔ رسول دی آواز پئی آندی، ہک ڳل میں محمد دی بڑے غور نال سݨے۔ اڄ رات میں محمد دا بستر سکون، آرام، چین، راحت دا بستر نہیں بلکہ موت دا بستر ہے۔ جتنی محبت نال اڳاں آئین، اس توں دگنی محبت نال پچھاں آئین۔ تے اسے جملے تے میں پتہ لڳ ویسی کیڑھی زبان ہے جیندے تے علی ولی اللہ دی مہر یعنی سٹیمپ لڳی ہوئی ہے۔ انہاں دا پچھاں ونڄݨا تے کونے چوں او اٹھے جیکوں عمران جھولی سکھایا، محمد دے بستر تے سمیندا کیویں تے سم کے محمد کوں بچیندا کیویں۔ بڑی مہربانی سائیں، مولا سلامت رکھے۔ علی مولا قریب آئے۔ تھوڑی آواز ودھدی ہے سائیں۔ ٻیٹھن کوئی؟ چلو بہرحال کوئی مسئلہ نہیں، تھوڑی جئی آواز ودھاوے سائیں۔ علی مولا قریب آئے۔ یا رسول اللہ، اگر میں تہاݙے بستر تے سماں، تہاݙی جان بچدی ہے؟ اشارے دی قدر ضرور کرے۔ اگر میں علی تہاݙے بستر تے سماں، تہاݙی جان بچدی ہے؟ رسول مسکرا کے آہدن، یا علی، میری جان نہیں بچدی، اوندی توحید بچدی ہے، میری نبوت بچدی ہے۔ علی مولا بستر تے ستے، رسول گھر توں ٻاہر آئے۔ قرآن آہدا ہک ہور بندہ وی رسول دے نال آئے۔ گھر توں ٻاہر نکلے سئیں، کے ݙٹھا؟ 35,000 کافر دا پہرا ہے۔ 35,000، ٻولے کرو سئیں تھوڑا جیہا، کافر دا پہرا ہے۔ رسول ایویں تھوڑی جئی مٹی چائی، اے تلی تے رکھی۔ اوہو تھوڑی جتنی مٹی رسول 35,000 کافر دو سٹی، 70,000 اکھ زخمی تھئی۔ سمجھ ہی نہیں لڳی۔ گلن خیل آلیو، یا تاں تساں چنڳا نہ سݨدے ہووو، میں تاں کجھ ہی نہ آکھاں، خدا گواہ ہے۔ اے کتنا سوہݨا سݨدے پئے وے، پت مزید وی سݨ سڳدے وے، پت ایویں چھوٹے چھوٹے جملاں تے چپ کر ویندے وے۔ اے تہاݙی شان دے خلاف ہے۔ چلو میں ہک دفعہ تاں آکھ چھوڑاں، اوہو تھوڑی جتنی ہک چٹکی مٹی اللہ دے نبی 35,000 کافر دو سٹی، 70,000 اکھ زخمی تھئی۔ جیڑھا نال والا بندہ ݙیکھ کے آہدے، یا رسول اللہ، معجز نما تاں پہلے ہیوے، اساں اتھوں چپ کر کے گزر ونڄوں ہا، لنگھ ونڄوں ہا، کہیں کوں کیڑھا پتہ لڳݨا؟ تساں جو پتھراں کول گواہی کیتی ہے، درختاں کول گواہی کیتی ہے، ڳالھ میݙی اسے نال ہے جیڑھا بندے دا ذہن مجلس ہے، درختاں کول گواہی کیتی ہے، ہتھ دا اشارہ کیتا تاں چند دو ٹکڑے ہو ڳئے۔ اے مٹی کیوں سٹی وے؟ رسول مسکرا کے آہدن، تیکوں علی پیا سمجھینداں۔ آہدے سٹیندے مٹی وے، نہیں سمجھ آئی سئیں؟ آہدے سٹیندے مٹی وے، سمجھیندے علی وے، سٹیندے مٹی وے، سمجھیندے علی وے۔ رسول دی آواز پئی آندی ہے، ڳالھ میں محمد دی بڑے غور نال سݨیں۔ اے مٹی کوں عربی چ آہدن تراب، تے علی ہے ابو تراب۔ جیڑھا بندہ چٹکی بھر تراب دا مقابلہ نہیں کر سڳدا، پورے ابو تراب دا مقابلہ۔ یا، بڑی مہربانی۔ آخری جملہ، ختم میرا بیان۔ اللہ دا نبی غار ثور اچ آئے۔ اللہ نے بذریعہ الہام ہک عنکبوت، مکڑی، ݙاور کوں حکم ݙتا، غار دے منہ تے جالا بݨا۔ تے جالا ایسا بݨا، ٻاہروں کوئی ساہ گھنے تے میرے محبوب کوں پتہ لڳ ونڄے، تے اندروں کوئی اچا ٻولے ٻیٹھا، ٻاہر والا نہ سݨ سڳے۔ ببول دا درخت سئیں، توجہ فرمائے سئیں، ککر دا درخت خالق نے غار دے منہ تے پیدا کر چھوڑا۔ جبریل کوں حکم ݙتا، جبریل، ونڄ محمد کوں آکھ، اللہ پیا آہدے اس دی حفاظت دا میں انتظام کر چھوڑے۔ جیڑھے ویلے جبریل آئے، اوں ویلے مکڑی ݙاور جالا بݨا کے ری چیکنگ ودا کریندا۔ تے جوں جبریل کوں آندا ݙٹھس، اتھائیں کھڑو ڳیا۔ جبریل دو منہ کر کے آہدے، بھائی جبریل ہیں؟ جبریل آہدے، میں سید الملائکہ۔ پتہ نہیں کیڑھا بندے جے کوئی جملے دی سمجھ آسی۔ میں سید الملائکہ، میں فرشتہ، توں مکڑی ہیں، توں عنکبوت ہیں، توں ݙاور ہیں، تیرا میرا کیڑھا رشتہ ہو سڳدا ہے؟ تیرا میرا کیڑھا بھائی چارہ ہو سڳدا ہے؟ مکڑی آہدی ہے، میں اس لحاظ نال آکھیا، توں پیغام رسائے محمد ہیں، میں محافظ محمد ہاں، تیکوں اے رشتہ قبول نہیں، توں توں سہی، میں میں سہی۔ تے ویندا کݙے پئیں؟ جبریل آہدے، غار اچ۔ مکڑی ݙیکھ کے آہدی ہے، کوئی رستہ نظر آندئی؟ آہدے، رستے اچ کے شے؟ مکڑی آہدی ہے، میݙا جالا۔ میکوں ایمان نال ݙساؤ، چپ جو کر ڳئے وے، اے مکڑی دے جالے اچ چوکھی طاقت ہوندی ہے؟ میݙا تہاݙے تے سوال ہے، ایݙا اوکھا سوال تاں نہیں کیتا۔ کسے بچے کوں آکھو نا، 100 روپیہ ݙینا تے جالے کٹھے کر آ، گھنٹے بعد آسی، پورے محلے دے جالے کٹھے کیتی ودا ہوسی۔ جبریل آہدے، تیݙا جالا؟ بے توجہی نال، گنر خیال آلیو، بے پرواہی نال جبرائیل پر مارا، تہاݙی چپ دی قسم ہے، ترٹݨ تاں دور دی ڳالھ ہے، تار ہی نہیں ہلی۔ مکڑی ݙیکھ کے آہدی، دوسری دفعہ کوشش کر۔ جبرائیل ہݨ ہلکا جیہاں ہوا اچ بلند تھئے، جبرائیل وت پر مارے، تہاݙی چپ دی قسم ہے، ترٹݨ تاں دور دی ڳالھ ہے، تار نہیں ہلی۔ تریجھی دفعہ مکڑی ݙیکھ کے آہدی، ہݨ ولا کوشش کر۔ ہݨ بندہ ساہ گھندا ہووے تے نوتکی دا جملہ بچاوے۔ جبرائیل ہوا اچ بلند تھئے تے منہ چوں نکلے، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار۔ اڄاں لفظ قوت تے نہیں پہنچا جو مکڑی ݙیکھ کے آہدی ہے، بس بس جبرائیل، ملائکہ آلی طاقت مک ڳئی ہے، وسیلے ودا ڳولیندے۔ بڑی مہربانی۔ مولا سلامت رکھے۔ میں بسم اللہ کر۔ ہک جملہ ہݨ مصائب دا۔ بلند خیال آلیو، میݙا تہاݙے تے سوال ہے، کتھائیں سݨا ہی وے، کتھائیں ݙٹھا ہی وے، بھیݨ ہووے سکی تے بھرا دے قاتلاں کوں آکھے، جے تساں آکھو میں ہک ویݨ کر گھناں۔ ابا ہائے کر چھوڑا، تہاݙے نال ہائے کر چھوڑا۔ ہاں جے نہ میرے وس اچ اے، نہ زندگی دراز ہووے، تہاݙے وس اچ اے۔ لیکن ہائے تاں ضرور کر سڳدے وے نا۔ بزرگ عزادار، پراݨے عزادار ماتمی ٻیٹھے وے، ہائے ضرور کر چھوڑے۔ بھیݨ ہووے سکی تے بھرا دے قاتلاں کوں آکھے، جے تساں آکھو میں ہک ویݨ کر گھناں۔ 12 محرم آئی، جیڑھے ویلے قافلہ ٹرݨ لڳے، اس جملے تے میکوں یقین ہے جیڑھا بندے دا ذہن مجلس اچ ہے، اوندی بے وس آئی نکل ویسی۔ بابا، 12 محرم آئی، عالیہ سجاد کول آئن۔ عالیہ دی آواز پئی آندی ہے، سجاد، انہاں ظالماں کوں آکھ، جے اے آکھن میں ہک ویݨ کر گھناں، جے اے آکھن میں ہک ویݨ کر گھناں۔ بابا، انج نہیں سمجھ آئی۔ ہݨ وت اس جملے تے ہݨ ہائی کر چھوڑے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، سجاد، حق میݙا ایویں نہ بݨدا، لیکن مینوں ݙیکھنا، میں مجبور ہاں۔ انہاں ظالماں کوں آکھ، اتنی اجازت تاں ݙیون، میں ݙیکھاں جیڑھا جبریل دے پراں تے سمدا، اڄ مٹی تے کیویں ستا پیا۔ مرحبا، مولا سلامت رکھے، مولا وسدا رکھے۔ اے حق عزاداراں دے ایویں بݨدے۔ اللہ ڄاݨے چند چہرے کیڑھے خیال سݨدے ٻیٹھن۔ بابا، ہائے ضرور کر چھوڑے، پتہ نہیں کہیں دے پاسے نال غریب امام رت ٻیٹھا روندا ہووے۔ امام اس کمینے کول آئن، امام دی آواز پئی آندی ہے، ظالما، اجازت ݙے، میری پھپھی عالیہ بھرا کوں روندی ہے۔ اے کمینہ کنڈ کر کے آہدے، سجاد، ہک ہک ویݨ دی اجازت ہے۔ میں سخت بݨݨ دا گلݨ خیال آلے عادی کوئی نہ، تساں سݨن دے عادی کوئی نہ۔ اتھائیں اشارہ کرینداں، اٹھ ٻاوݨ دی دھی علی دی انتظار نہیں کیتی۔ عالیہ ایویں لتھی ہے جیویں ݙاہویں دے ݙینہہ عباس زین توں لتھا۔ مرحبا، مرحبا، مولا سلامت۔ ایویں لتھی ہے جیویں ݙاہویں دے ݙینہہ عباس۔ ہائے کر چھڑے بابا، میں پہلے آکھے، او بندہ کیڑھا جیڑھا عالیہ دی غربت تے ہائے نہیں کر سکدا؟ ایویں لتھی ہے جیویں عباس ݙاہویں دے ݙینہہ زین توں لتھا۔ عزت دار گھر دے فرد آئے ٻیٹھے ہوئے میرے سامݨے۔ میکوں ایمان نال ݙساؤ، اے چنڳیاں تے شریف بھیݨاں بھراواں کوں کیویں ملدیاں؟ بابا، ہائے کر چھوڑے۔ جیڑھے ویلے بھیݨ بھرا دے سامݨے آسی نا، اے ادب دا، زندگی دراز ہووے، سر جھکیسی۔ شریف بھرا بھیݨاں دے سر تے سڄا ہتھ رکھدن۔ عالیہ جو ملݨ ڳئی ہے، نہیں سمجھ آئی بابا، ہائے کر چھوڑے تے پین حسین دا سڄا ہتھ جو چایس تے عالیہ دی نگاہ پئی ہے چار انگلیں تے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، حسین، بھیݨ ملݨ آئی ہے، انگل کٹائی پئی ہے۔ مرحبا، میں ملݨ آئی ہاں، انگل کٹائی پئی ہے۔ بابا، زندگی دراز ہے، میرو ݙکھے، اللہ توں لکھ وار مجال ہے، بخت ہووے نا سئیں، بخت۔ اچانک انسان تے بندے تے آ ونڄے وقت، وت قدم قدم تے او بخت آلیاں ڳلاں بڑیاں یاد آندیاں۔ کوئی ویلا جو عالیہ کوں یاد آئے، اوں ویلے عالیہ ماتم کر کے آہدی ہے، توں او حسین ہے جیندا جھولا جبریل جھلیندا ہا۔ مرحبا، مرحبا۔ ہائے کر چھوڑے بابا۔ الحمدللہ، ہݨ ہر عزادار ماتمی روندا ٻیٹھے، کوئی ماتم ٻیٹھے کریندن، کوئی ہائے ٻیٹھے کریندن۔ ایہو روحانیت مجلس دے وچ۔ بابا، کوئی ویلا جو عالیہ کوں یاد آئے نا، تے بھرا دی لاش تے پئی عالیہ دی نگاہ۔ عالیہ دی آواز پئی آندی ہے، حسین، ہک کہاݨی سݨاواں؟ ہائے کر چھوڑے گلݨ خیل آلیوں۔ کپے ڳل اچوں آواز آئی، عالیہ سݨوا۔ عالیہ دی آواز پئی آندی ہے، حسین، میکوں چنڳی طرح یاد ہے، دن ہا جمعہ، عید دا ݙینہہ ہا، صبح the time ہا، تساں ݙوویں بھرا اماں کول آئے ہاوے۔ تساں آکھا، اماں، اڄ عید ہے، ساݙے کپڑے۔ اتھاں حسن چپ کیتی ہئی تے تساں ٻولے ہاوے، اماں، اتھوں دے نہ، جتھوں دے ہیں۔ اماں دعا منگی ہئی، ہائے کر چھوڑے بزرگ عزاداروں۔ کجھ دیر توں بعد جبریل درزی بݨ کے تہاݙے کپڑے چا آیا۔ اماں تہاکوں کپڑے پوائے ہن، کپڑے پوائے ہس، کنگھی ٻیٹھی ݙیندی ہئی جو حسین، تساں آکھا، اماں، ساݙی سواری۔ سواری لفظ تہاݙے منہ چ آ جو نانا آیا۔ نانے تہاکوں ہک بھرا کوں سڄے مونڈھے تے سوار کیتا، تہاکوں کھٻے مونڈھے تے سوار کیتا۔ کہیں ویلے مدینے دی کہیں ڳلی چ ویندا، کہیں ویلے کہیں ڳلی چ ویندا۔ حسین، میں ہی اسے ماں دی دھی ہاں، جے آکھیں اڄ عرش توں تیݙا کفن منگاں۔ ہولے ہولے آواز پئی آندی ہے، نہیں عالیہ، امتحان ہے۔ او ماتمی عزادارو، ایہو ڳلاں پئیاں کریندیاں ہن۔ ایہو ویݨ عالیہ کیتے جو کمینے آہدن، سجاد، انہاں نوں آکھ لاشاں چھوڑ ݙیون۔ ہائے کر چھوڑے بابا۔ ہݨ جیندا ذہن مجلس وچ مصائب وچ، اوندی بے وس ہائے نکل ویسی۔ سجاد دی آواز پئی آندی ہے، ظالما، روندیاں تاں بھراواں کوں ٻیٹھین، رووݨ ݙے۔ کمینہ آہدے، ہک شرط ہے، جتنی دیر اے روسن میں تیݙی کنڈ تے ظلم کریساں۔ او ماتمیو، سجاد دی آواز پئی آندی ہے، باقر میݙا قمیض چا۔ او ماتمیو، پہلا تازیانہ سجاد کوں لڳے، سجاد دی آواز پئی آندی، اماں عالیہ بابے کوں رو۔ او ماتمیو، ݙوجھا تازیانہ لڳے، سجاد دی آواز پئی آندی، اماں اکبر کوں رو۔ پنجواں تازیانہ لڳے، او بندہ کیڑھے جیڑھا اس جملے تے ہائے نہیں کر سڳدا۔ پنجواں تازیانہ سجاد کوں لڳے جو معصومہ عالیہ دو دوڑیے۔ معصومہ دی آواز پئی آندی، اماں بھرا ایویں پیارے ہوندن جیویں تیکوں پیارے۔ لاش چھوڑ، میݙا سجاد مر ویسی۔ جے سجاد مر ڳیا، اماں شام کیویں ویسی؟ مرحبا، مرحبا، واہ واہ، سبحان اللہ۔ مولا سلامت رکھے۔ شالا اپݨے کسے غم وچ نہ روویں۔ بس اوکھیاں اٹھیاں۔ میں پہلے عرض کیتے بابا، میں سخت پڑھݨ دا عادی کوئی نہ، اشارہ کیتا میں، اوکھیاں اٹھیاں، محملاں تے سوار تھیاں۔ اے محمل میں پیا آہداں۔ ماواں تاں ہن بابا، اے اس طریقے نال مجبور، بھڄدے اٹھاں چوں پتر جھڑے نا، او روندا ہویا ماں دو ݙیکھیا، ماں روندی ہوئی پتر کوں ݙیکھیا، پتر سلام کریا، ماں سلام دا جواب ݙیویا۔ ہک منزل تے، آخری جملہ ختم ہے، ہک منزل تے قافلے قیام کیتے۔ ہݨ بابا تھوڑی جتنی آواز ݙیسو، میں ہک منٹ۔ قافلے قیام کیتے۔ اے کمینے چھاں تے ٻیٹھن، علی دیاں دھیاں تے نونہاں دھپ تے ٻیٹھین۔ اچانک بابا ہک ٹٻے دی گیڑ نال معصومہ کوں تھوڑی جتنا سایہ چھاں نظر آئی ہے۔ دھی حسین دی چھاں تلے آئی ہے۔ ہݨ جیڑھا بندہ میݙو ݙیہدا ٻیٹھے، جیندی ذہن مجلس اچ ہے، اوندا بے وس ہائے نکل ویسی۔ اے اس طریقے نال دھی حسین دی مٹی کٹھی کیتی ہے۔ تکیہ بݨا کے نا، اے ݙوہیں ہتھ سڄے رخسارے دے تلے رکھ کے حسین دی دھی سم پئی ہے۔ تے وت جو کوئی ویلا یاد آئے، معصومہ دی آواز پئی آندی ہے، بابا، بابا، ہائے کر چھوڑے۔ بابا، میں اوہو معصومہ جݙاں مدینے رہندے ہاسے، سفر ویندے ہاوے، میݙے کول پچھدے ہاوے، معصومہ تیݙے واسطے کے شے گھن آواں؟ بابا، میں تہاکوں آہدی ہامی، میکوں کھجور چنڳی لڳدی ہے، پنڈ چنڳی لڳدی ہے۔ بابا، میݙے واسطے کیویں کھجوراں گھن آندے ہاوے؟ نانے محمد دے روضے دی چھاں دے تلے میکوں ٻلہا کے اپݨے سوہݨے تے پیارے ہتھاں نال کھجوراں کھویندے ہاوے۔ معصومہ دی آواز پئی آندی ہے، میݙا سوہݨا بابا، اتنا خیال جو رکھدا ہاویں، آ ݙیکھ میں بکھی ستی پئی ہاں۔ آ ݙیکھ میں بکھی ستی پئی۔ ڳلاں کریندے، کریندے، کریندے معصومہ کوں بابا نندر آ ڳئی ہے۔ قافلہ ٹر پئے۔ 1 میل اٹھ ٹرن، سانگاں ٹرین، امام حسین دے سر آلی سانگ زمین اچ نصب ہو ڳئی، زمین اچ دھس ڳئی ہے۔ امام حسین دی سر آلی سانگ دے سامݨے عالیہ دا محمل ہا۔ ہکلی حسین دی سانگ نہیں رکی، 71 سانگ رکی ہے، 42 اٹھ رکے۔ شمر کمینہ سجاد کول ہے۔ سجاد، تیݙا بابا کیوں نہیں ٹردا؟ امام دی آواز پئی آندی ہے، پچھدے نا۔ اس کمینے سجاد دی کنڈ تے ظلم کیتے۔ ہݨ جیڑھا بندہ میݙو ݙیہدا ٻیٹھے، گلن خیل آلیو، اس دا ایہو اشارہ ہے، پہاڑ دے وزن جیݙا اشارہ ہے، ماتمی مصائب دا، جیندا ذہن مجلس اچ ہے۔ سجاد روندے ہوئے عالیہ کول آئن، میݙو ݙیکھیں تاں بے وس ہائے نکل ویسی۔ سجاد دی آواز پئی آندی ہے، پھپھی اماں، میݙی کنڈ ݙیکھ۔ بابے کول پچھ، کیوں نہیں ٹردا؟ عالیہ دی آواز پئی آندی، حسین، اماں دا ڄایا، او بھیݨاں مر ونڄݨی، کیوں نہیں ٹردا؟ اکھاں وس پئین، ہولے ہولے آواز۔ پئی آہدی، عالیہ، 10 محرم آئی، پیشی the time. اماں دی ڄائی تیݙا ہتھ نپ کے علیحدہ گھن ڳئی ہم، رو رو کے آکھاں، عالیہ، میری زندگی دا نام ہے معصومہ۔ میں مریوݨ پیا وینداں، میݙے ٹرݨ دے بعد 12 محرم کوں معصومہ تیݙے نال شام ونڄݨے۔ رب دا ناں اے، پندھ لمبے ہن، میݙی دھی دی پارت ہووی، ہݨ جو پچھدی ہیں کیویں ونڄاں، میݙی دھی رہ ڳئی ہے۔ او ماتمیو، سجاد روندے اس کمینے کول آئے۔ سجاد دی آواز پئی آندی ہے، ظالما، میݙا بابا تئیں نہیں ٹردا، میݙی بھیݨ رہ ڳئی ہے۔ او ماتمیو، کمینہ ہس کے آہدے، کے ہویا؟ ٻال تاں اڳے وی جھݨدے آئن۔ سجاد دی آواز آندی ہے، جیڑھے اڳے جھݨے نہ پتر آئن، اے دھیے سیداں دی غیرت دا سوال ہے۔ مرحبا، مرحبا، مولا سلامت رکھے، زندگی دراز ہووے، میݙی امید توں زیادہ رو ٻیٹھے وے۔ او بندہ کیڑھا ہے جیڑھا معصومہ دے غم اچ شے نہیں کر سڳدا؟ اے کمینہ آہدے، سجاد سانگے ٹرسن تے ماما علی ٹرسن۔ سجاد دی آواز پئی آندی ہے، ظالما، میں جو پیا آہداں نہ ٹرسن۔ اس جملے تے ہائی کر چھوڑے۔ اے کمینہ ݙیکھ کے آہدے، سجاد، میں اٹھاں نوں تازیانے مریساں۔ جیڑھے ویلے تیݙی پھپھی عالیہ دی سواری ٹری، بھیݨ تے بھرا دا ایݙا وݙا پیار ہے، تیݙا بابا آپے نال ٹرسی۔ او ماتمی، ہݨ سجاد چپ کیتی ہے تے عالیہ ٻولی ہے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، ظالما، میں جو پئی آہدی آں، اٹھ نہ ٹرسن۔ اے کمینہ آہدے، قیدݨ بی بی، اٹھ ٹرسن تے سانگا ہی ٹرسن۔ عالیہ دی آواز پئی آندی ہے، نہ ٹرسن۔ او ماتمی، عالیہ سیݨ اٹھ دی گردن تے سجاد رکھے، ہنجوں ڈھے پئے ہن۔ عالیہ دی آواز پئی آندی، اللہ دا حیوان، شریفاں تے وقت آ ویندا ہے، میں غازی دی بھیݨ آں، میں علی دی دھی آں، اکبر دی ماں، اصغر دی ماں، حکم پئی ݙیندی آں، مر ونڄائے، قدم نہ چوائے۔ او ماتمی، عالیہ ہتھ چائے، 42 اٹھاں دیاں گوݙیاں زمین تے آ لڳیاں۔ ہر حیوان دی آواز پئی آندی ہے، شام نیڑے آ ڳئی ہے۔ ذرا پہلے آکھے ہا کربلا گھن ونڄوں ہا۔ مرحبا، مولا سلامت رکھے بابا۔ آخری جملہ، ہک منزل ودھاویں، زندگی دراز ہووے، ہائے ضرور کرے، سوہݨے ٻیٹھے روندے وے۔ اے کمینہ ݙیکھ کے آہدے، زجار، نہیں سمجھ آئی بابا، معصومہ کوں گھن آ۔ اے اتنا ظالم آ، اے کمینہ زین چائے، 11 بیبیاں دست دعا ہتھ بلند کیتے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، میݙا اللہ، اے وݙا ظالم ہے، پردیس ہے، میݙی دھی دے چھڑاوݨ والا کوئی نہیں۔ حمید پتر مسلم دا آہدے، میں آکھے، میں جیڑھے ویلے میں بیبیاں نوں ݙٹھے دعا منگدا تے ماتم کریندا، اے قریب آیا، عالیہ کوں ݙیکھ کے آہدے، بیبیو رووو نہیں، میں وینداں تے معصومہ کوں گھن آناں۔ حمید آہدے، میݙے تے زجر دے گھوڑے کوں 1 یا 2 منٹ دا فرق آ، ایندا گھوڑا پہلے دوڑے، میݙا بعد ہی دوڑے۔ اچانک میݙے گھوڑے ٹبے دی لہی جو لتھے، کے ݙٹھے؟ 4 سالاں دی ٻچی ہے، وال کھلے ہوئے۔ کہیں ویلے سڄے دوڑدی ہے تے کہیں ویلے کھٻے دوڑدی ہے۔ رو رو کے ودی آہدی ہے، بابا راہ نہیں لبھدا، او بابا اماں لڳی ڳئی ہے، بابا سجاد۔ ہائے کر چھوڑے ماتمیو۔ حمید آہدے، ݙیہدا کھڑا ہم جو زجر جلدی نال گھوڑے توں تلے لتھے۔ معصومہ دے قریب، معافی ݙیوے، زندگی دراز ہووے۔ معصومہ دے قریب آ کے اس کمینے اجر رسالت معصومہ کوں ݙتے۔ معصومہ دیاں تلیاں زمین تے آ لڳیاں تے کمینہ اچے آواز نال کھڑا آہدے، کیندے حکم دے نال توں سم پئی ہاویں، میکوں ݙس توں بن تے امام ساہ تنگ تھی ڳئے، معصومہ دے کیتی مشکل نال کلام، میں وت نہ سمساں۔ لعنت اللہ۔